کوئٹہ، آل گورنمنٹ ایمپلائیز گرینڈ الائنس بلوچستان ءَ مبینہ تشدد ءُ دزگیری ءِ ہلاف ءَ وتی آئندہ احتجاجی لائحہ عمل ءِ جار جتگ۔ گرینڈ الائنس ءِ سربراہ عبدالقدوس کاکڑ ءِ ردا 18 جون ءَ چہ غیر معینہ مدت داں سرجمیں بلوچستان ءِ درستیں سرکاری دفاتر، تعلیمی ادارہ ءُ اے دگہ سرکاری ادارہ بند بنت، جبکہ صوبہ ءِ سرجمیں لاک ڈاؤن کنگ بیت۔ بلوچستان اسمبلی ءِ بجٹ 2026-27 ءِ دیوان ءِ ہلاسی ءَ پد صوبائی وزیر تعلیم میڈیا راحیلہ حمید درانی ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ ما سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءُ صوبائی وزیر خزانہ میر شعیب نوشیروانی، چیف سیکرٹری بلوچستان ءُ اے دگہ ہمگرنچیں حکام ءِ شکر گزار ایں کہ بجٹ ءَ کٹوتیانی ابید یک متوازن ءُ گہتر بجٹ پیش کتگ۔ بلوچستان اسمبلی ءِ بجٹ 2026-27 ءِ دیوان ہلاس بوگ ءَ پد صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ گوستیں سال ءِ بجٹ ءِ وڑا ہمے سال ءِ بجٹ ہم گہتر انداز ءَ پیش کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے بجٹ ءَ ورناہانی وانگ ءُ زانگ ءِ ہاترا اسکالرشپس ایر کنگ بوتگ انت، ایشی ءَ ہوار تعلیم، صحت ءُ اے دگہ شعبانی تہا مناسب فنڈ مختص کنگ بوتگ انت۔ سندھ اسمبلی ءِ موجود درستیں اپوزیشن جماعتاں مشترکہ وڑ ءَ صوبہ ءِ نوکیں مالی سال ءِ بجٹ ءَ الفاظ ءُ ہیرا پھیرا قرار داتگ، ایشی ءَ عوام دشمن قرار داتگ ءُ مسترد کتگ۔ اعلان کتگ کہ بجٹ بحث ءَ احتجاج کنیں۔ پنجگور ءِ نواحی دمگ چکل ءِ نزیک ءَ چہ یک مردمے ءِ لاش برآمد بوتگ۔ پولیس ءِ ردا مقتول ناشناسیں مردماں تیر جنان ءَ کوش کتگ۔ لاش ءِ پجار ءُ قانونی کاروائی ءِ واستہ ٹیچنگ ہسپتال پنجگور منتقل کتگ۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ حق باہو محلہ ءَ پور نہر ءَ 10 سالہ چک ڈبتگ ءُ بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوہگی چک ءِ پجار سویرا ءِ نام ءَ چہ بوتگ۔ بنجاہی ہال ءِ ردا چک کور ءِ نزیک ءَ لیب کنگ ءَ بوتگ۔ سانگڑ ءِ دمگ کپرو ءِ نزیک ءَ گاؤں اللہ رکھی ءُ بوزدار ءَ افسوسناک وئیلے بوتگ۔ ہمودا دو بچاں وتی کاشم تپر ءَ ارش کنان ءَ کشتگ انت۔ مقتول احمد بخش بوزدار ءَ آئی ءِ بچ ظہور بوزدار ءُ انور بوزدار ءَ تپر ءَ ارش کنان ءَ کشتگ۔ وئیل ءَ پد دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ بوتگ انت۔ اوستہ محمد ءِ دمگ گوٹ مراد بخش بلیدی ءِ رہائشی علی حسن بلیدی ءُ مختیار بوتیانی ءَ اوستہ محمد پریس کلب رجسٹرڈ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ شعبان ءُ شریف بوتیانی بلیدی پولیس ءَ مبینہ بورڈ سران ءَ جائز دزگیر کتگ انت۔ آہاں رہا کنگ ءِ واستہ مبینہ لکھاں کلدار رشوت لوٹگ ءَ انت۔ سبی ءَ نصف اسٹریٹ لائٹس عرصہ دراز ءَ چہ غیر فعال بوگ ءِ سبب شہری جنجالانی آماچ انت۔ شہریاں گوشتگ کہ ہراب اسٹریٹ لائٹس نہ ایوک ءَ شہر ءِ خوبصورتی ءَ اثرمند کنگ ءَ انت، بلکہ شپ ءِ اوقات ءَ سیکیورٹی خدشات ءَ ہم گیشی بوگ ءَ انت۔